لڳدن۔ اے ڳالھ اویس جی درست ہے۔ 2014 دی ڳالھ ہے، میں لائبریری اچ ڳنا چھلیندا ہاں، اوں ویلے لوک چھوہراں دا روح بݨ ڳیا لائبریریاں دا ذہن دے وچ۔ کہیں ویلے بعض اوقات روح بݨدا صحبت چ بݨو، کہیں ویلے ذہن بݨے جو او میلہ آ ڳئے، میلے ڄلدے ہیں۔ شاید عنایت شاہ ہا یا حسن شیر ہا، ہئی میلہ۔ چھوہر تیار تھی ڳئے جو موٹر سائیکل چاؤ۔ ساݙے کول اوں ویلے 2009 موٹر سائیکل ہوندا۔ اساں چڑھ ٻیٹھے موٹر سائیکل تے اساں پہنچ ڳئے میلے تے۔ او میلہ ݙیکھن، شو ݙیکھن، وکھو وکھ شو ہن، جیویں 10 روپے ٹکٹ ہے یا 15 روپے یا 20 روپے۔ میں بھڄ کے آواں موٹر سائیکل توں، موٹر سائیکل ݙیکھ کے ول ونڄاں۔ تاں او بندے میکوں، مطلب جیڑھے میݙے نال ہن، ݙیہدے ہن کہ یار توں عجیب بندہ ہے، ہر ویلے بھڄ ویندے، موٹر سائیکل ونڄ ݙیہدے، کیا ہے تیکوں؟ اتھاں میلہ ݙیکھ، میلہ آرام نال ݙیکھ۔ اوئے میں کہ آرام کر کھڑو، جیندی چیز ڳلدی، اگر موٹر سائیکل میݙا ڳل ڳیا تاں چار کھلے اوں کوں لڳسن، چار کھلے سمجھ آئی وے؟ اگر کہیں دی چوری تھی ڳئی نا، توں مویا پیا ہاویں، توں بے ہوش ہاویں، نیندر ہاویں، پرلا تیرا تالا ترٹدا رہ ڳئے، پرلا تیرا لاک کھلیندا رہ ڳئے، پرلا بغیر ایندے پٹرول دے، بغیر پلگ دے، بغیر چابی دے موٹر سائیکل چا ڳئے، توں مویا پیا ہاویں، اتنا بے ہوش تاں ہاویں میلے دے وچ۔ یا بندہ گھر ہی ستا پیا ہووے تاں مویا پیا ہاویں، تیرے پرلا ݙو جانور کھول ڳئے، چار کھول ڳئے، اتنا ہی بندہ بے ہوش ہوندے۔ مطلب چار کھلے اے، ولا کئی مشورے ݙیسن، ایں کرو چا، کتے سریج ویسن۔ جیلے کتے آسن، 20، 30 ہزار او گھن ویسن، پچھݨ والے 20، 30 ہزار کھا ویسن، اے ہن چار کھلے۔ اڄ کل the routine دے مطابق اے وے جے کہیں کوں ادھار چا ݙیو، وت وی چار کھلن۔ میکوں تاں ایں ڳالھ دی سمجھ نہیں ہے مارکے دی، جے کوں ادھار ݙیویجے، او آہدے یار اے اصل پیسے گھدی کھڑے۔ اوئے اصل کیڑھے تے نقل کیا ہوندے؟ الٹا بہتان اے ہوندے کہ اے اصل پیسے گھدی کھڑے، نقل ٻئے گھندے، پتہ نہیں نقل کیا بلا دے مارے ہونے۔ میں بے بختے جیکوں وی ادھار ݙتا ہے، او اڳوں منیندے نہیں۔ خیر ہی وی، تیں سو کتنا ݙتا ہے؟ کتھاں ݙتا ہے؟ ݙس۔ میݙا نصیب تے اے، ہر بندہ اپݨا نصیب ہوندا ہے۔ تاں ہݨ کوشش کرے نا، اگر کہیں کوں پولیس چائی ویندی ہے نا، تاں آہدے صرف 500 ݙے چا ساکوں پولیس چھڑیندی ہے، اتھاں ہی ہونا ہے۔ تاں میں اڳوں ول کے تھاݨے دار کوں 1000 ݙینا، ایکوں چوکھا دب، اے عزت دے لائق کوئی نہیں۔ ککرے بندہ، بندہ جیلے انہاں کہنا بھا دا ݙرا ٹنڈاݨے کن ݙردے، ٹنڈاݨا کیڑھا جیڑھا جگنو، بھئی آندی پئی چوانتی ساکوں لڳی، ساکوں سواہ کر ݙیویں، جیڑھا بھا دے وچ سڑیا پیا ہوندے پہلے۔ تاں میں سڑے توں اے ڳالھیں کرنا جو میݙے ہاں دے اتے بوجھ ہلکا تھیندے۔ وسدے رہو، آباد رہو۔ والسلام۔